کشیر ہنز اکھ مشہور ہستی یمس جناب وہاب خار ناوہ سے چھ بچ بچ تہ آز تہ زانان آز کرو اس ملاقات جناب وہاب خار نے اکس خاص رشتہ دارس سے یم سز وانچ لگ بھگ اکھ ہتھ تہ پانچ تر وی ولیو بوزو فاطمہ بیگمی ہن زبانی زندگی ہنز داستان کوتاہ اصل اس تہند وز یتھے تھی لکچار وکچارس مز ایسو تمس کس زندگی کس زندگی کس اس کار اسم بگے وان دب لوگم تے آسان تلا تو سب دی کران تے جی لوگم دب کے بے جان پے پریس وچ فوٹ سورے گیا اب گھر اوسم بڑی بب رسم گھر اوسم تم سن نیچو لال گھر اوسم تم سن نیچو ہری ماتا مال چم نہ سوئی باب گھر اوترا سے باب جی ہوئی یہ والے چھپ بیچم بوس کرا دبای یک اوسکار اوسکار توسکت باید توس باب کت باید بولایم یکیز خود زب پوچم زنگ زب پوچم یز کت باید باسر تر تاس نایز تن بیت بازم بیسگید Sözüne pahane patlat susursun kar, ne çok lalı kar. Patlat ne hızlı ya, mıkız ne hızlı. Yuvar açım yuvan. Kınık öz baba, makı öz baba, dan öz baba. Kaç yüzü, mong öz baba, musur öz baba. Kaç yüzü yosun asan baba, onun gayri. Kınık öz baba. خور بودی اوس نیران جان ایک پیاز کے کہا آز کرنا جس کر کرنا گست گست آتے بھی بودا تج سوری شب از گجا شب از گجا ہوگی کولا کر بروت عبدالله کرو عبدالله کرو ران نماز اصل مونه کنده لونا لونا مکه لونا لونا مونگ لونا مصر لونا یه وقت بچه وان ترانه ترانه رانه آنوش آز کرنه چسکه تای کیا باسن زندگی کیا اگر زندگی کیا باسی ہو تای ونیخ تای ہم کیا مچا سوچ کس مارد جنز مارد کیا چھو سوچ مارک نیمس بگیتی وہ ہم سابر کبھی سوزان تبرک ختم ہے عاشق تت کی ہات سو سبزی کرانے جس استازل او جی ایم گود جی ایتی پٹم چھوٹ تے ایتی کال تے پڑ جتے بعد دے دے بھی ہم نبر ترا ہو جی من پائے دے پر دو پھگ ڈاکٹر یو ار اگر نیون تور کو سائنس جی گچ مجرزت پتنی ہے سکے